درود دارم به شما دوستان عزیز و تماشابینان برنامه‌های بیمارستان ابن سینا. در برنامه پرسش و پاسخ ما تصمیم گرفتیم به کوچه و خیابان‌های شهر دوشنبه سیر کرده دایر به بیماری‌های مختلف از راهگذران پرسش گذرانیده برایشان از جانب متخصصان ورزیده ساحه برای پیشگیری و تبابت بیماری‌ها پاسخ داده باشیم. امید داریم در این سیر چند همصحبت خواهیم یافت. شما نیز ما را همراهی کنید تا بهر سلامتی خود و نزدیکانتان کمک کرده توانید. درباره کدام بیماری مثلا بسیارتر معلومات گرفتن می‌خواهید؟ این بیماری دولینی یعنی فشار بلندی میباشد و می‌خواستیم که در همین خصوص معلومات زیاد داشته باشیم. بسیاری مریضان همین سوال رو میدن، یعنی آنها میخواهند بدانند که سبب فشاربلندی شرانی آنها در چی است. اکثرا سبب فشاربلندی شرانی معلوم نیست، یعنی به یگان سبب مشخص فشار خون بلند میشود. در بعضی حالتها فشاربلندی شرانی میتواند در زمینه یگان بیماری دیگر به مثال بیماری گرده ها، بیماری غدود جوهر، تنگشوی شرانهای گرده ها یا خود بیماری غدود بالای گرده یا که ادرینال پیش آید. در برابر این عامل‌هایی هستند که با بلندشوی فشار خون مساعدت می‌کنند. ارثیت، استعمال زیاد نمک آشی، فربهی، کم حرکتی، استعمال زیاد سیگار از قبل این عامل‌ها بوده می‌توانند. شما درباره کدام بیماری‌ها معلومات گرفتن می‌خواهید؟ من می‌خواهم برای بیماری‌های بینی از متخصصان بیمارستان ابن سینا معلومات مشخص گیرم. بسیارتر مریضا می‌بینند برای راست کردن قسمت بیرونی بینی، خرد کردن و گوییم که خرد کردن قسمت نوک بینی بسیارتر مراجعت میکنن و ما کار دومی که انجام میدیم این پشتک بینی بلند باشد اونو برطرف میکنیم. بینی پهن باشه، نه که استخوان قسمت استخوان بینی پهن که است اونو باریکتر میکنیم، نازکتر میکنیم و حجم عمومی بینی بیرون خردتر میکنیم. شما از متخصصان ساحه طب کدام بیماری بیشتر معلومات گرفتن می‌خواهید؟ ما می‌خواستیم که بیشتر درباره بیماری‌های موسمی یعنی زکام‌های موسمی و دیابت قند معلومات داشته باشیم، چون که هر دوی این بیماری کل سیاره را به تشویش آورده است و از همین لحاظ خواهش می‌کنیم از جانب متخصصان و پزشکان بیمارخانه ابن سینا باشد که درباره همین هر دوی بیماری معلومات مفصل دهند. زکام این یک نمود بیماری‌های سیرایتی است که انگیزنده‌اش هم ویروس‌ها و هم باکتری‌ها شده می‌توانند. بسیارتر در شهرهای کلان اوج می‌گیرد. با مانند تب بلند، دردمندی موشک‌ها، درد سر، ریزش آب بینی، درد گلو، سلفه می‌تواند خود را نشان دهد. بسیار وقت همچون زکام ما بیماری‌های سیرایتی به مانند کووید 19، بیماری‌های گریپ، بیماری‌های سیرایتی کودکانه به مانند گول افشان و این چیزها رو میتوانیم پیشکی معین نکنیم. برای همین بیماری‌های زکام رو همچون بیماری‌های سبک به این نوبت نگرفتن ممکن نیست. اگر که شما در مدت 3 روز علامت‌های بیماری رو در خود حس میکنید و علامت‌ها هرچی زیادتر شما رو ناراحت میکنن، باید به دکتر منطقوی مراجعت نمایید. راه‌های پیشگیری بیماری‌های زکام وابستگی دارد بسیار از ایمونیتت، طرز حیات سالم. طرز حیات سالم وابستگی دارد به تازگی، با قبول غذایی درست آماده. در غذایتون باید هرچی بسیارتر میوه و سبزیجات و گوشت و این نمود غذا استفاده برده شود. اینچنین خوابی به راحت نه کم از 7-8 ساعت و ورزشی که کمی کم در یک روز تا 15 دقیقه را در بر گیرد. طرز حیات سالم سبب می شود که با بیماری‌های نه فقط زکام، به همه نمود بیماری‌ها شما چند کمتر دچار شوید. یا اگر با این بیماری‌ها دچار شویدم نسبتاً آنها را سبکتر می‌گذرانید. بیماری دیابت قند بیماری ژنتیکی است و این بیماری از نسل به نسل می‌گذرد. مثل بیماری فشار بلندی، مثل بیماری بلند بودن کلسترول خون. شخصانی که به این بیماری گرفتار می‌شوند باید تبابت دائمی داشته باشند.
тавсияҳои пизишкиро riоya кунанд. дар ҷомеаи имрӯзаи мо сабаби зиёд шудани ин беморӣ ба шумор меравад, ки сабабаш ин аст, ки беморон дер муроҷиат мекунанд ва ҳангоми дер муроҷиат кардани ин беморӣ оризуҳои беморӣ таъсираш зиёдтар аст аз бемори худи беморӣ, мисли оризаи норасоии чашм, норасоии гурда, норасоии дил, баста шудани рагҳои дил, сӯзиши по, баста шудани рагҳои по дида мешавад. бинобар ин тавсия мекунем, ки шахсоне ки бемории диабети қанд доранд, дар авлодашон агар фарзандон вазнашон зиёд шуд, ҳатман муоинаи эндокринолог шаванд ва ташхисашон мушкил нест, зиёдатиам нест. бинобар ин як ташхиси ултрасадои ҷигар ва озмоиши қанди хун метавонад хулоса кунад. шумо дар бораи кадом беморӣ бисёртар маълумот гирифтан мехоҳед? мехоҳам аз мутахассисони бемористони ибни сино дар батн мурдани фарзанд маълумот ҳамон тромб он рагҳои гардиши хуни ҳамроҳак ва модар баста мешаванд ва тифл бо сабаби гипоксия мефафтад дар дохили батн. дуввум сабабаш ин сироятёбӣ, яъне сирояти шадид ҳангоми зукоми шадид ё ки ҳамин вирусҳои шадид ки ҳангоми ҳомиладории аввалин бор мешавад ва ё ки он бемории музмин дошт ва дар давоми ҳомиладорӣ бо сабаби паст шудани масмумияти организми зан он вирус инкишоф ёфта онро ба он мебиёрад, ки обҳои назди тифлӣ хеле ғализ мешаванд, чиркин мешаванд ва ё кам мешавад ё хеле обҳои назди тифлӣ зиёд шуда ба сабаби гипоксияи тифл оварда ва тифл мефафтад. сеюм сабабаш ин сабаби генетикӣ ва ё ки генетикаи фолатҳо мегӯянд, ки ин норасогии фолатҳо ҳаст. ин фолатҳо ин минералҳое ҳастанд, ки ҳангоми инкишофи тифл дар дохили батн хеле вазъи муҳимро мебозанд. ҳангоми камбудии ин минералҳо дар давоми ҳомиладорӣ метавонад, ки тифл фафтад. дигар сабабаш ин сабаби вайроншавии кори ҳормонҳо بینان عزیز، اینجا به پایان میرسد برنامه پرسش و پاسخ بیمارستان ابن سینا. خدا حافظ تا برنامه های آینده بیمارستان ابن سینا.